زندے عکس قبرانی آدیک بیگائے ساتا اچ دفترہ در کپت دیں پوت لوگا سرگپ آئیے دستے کسانے بیگ تہا آئیے زندگی مانا بزاں آئیے سجے ڈگری کاغاد سند آئیے دفترہ پا کسانے کاریے نمونا رہوا کنگایا آئیے اسکولے اما سنگت کے چکا سا آئیے نقل داتو کو پاس کنائے تکتا آمرچی مزن سچانی سرائے تھا بلے آئیے سنگتا آئیے واسطہ کمی ہم جہد نکو کہ آئیے مزنے کار وط جاگا یا کسانے چوکداری ہم نوکری برسی لوگا آئیے کورے مات لنگیں پیت او دوئیں پولیو بیماری آما چھے برات گوھار آئیے ودار آئے تھا آچونا یک مزدوریا بلے اگاں جاگیا نوکری آلوی گڑا آمودہ روت وطی کاغذہ دمداد کے بیتکا آئیے بات پاد بے تو آئیے ناجوڑے قول واسطہ شر نانے در بے انی روچے شام روچے ہم شامے یہ چاگردہ لہتی جہاں زندگیہ قذاب جوڑ بیتاو لہتی جہاں زندگیہ ہچ مانا نیس زندگی بس داد دے بس افاری یہ وانندہی مردم رحیم حیات زندگی ہمیں پیمایا مدام انگت چپا تانا نندی تو اما دورہ یاد کند کے آئیے پیت سیٹ گل کریم میں گوما کارا بتا گڑا آئیے مدام اسکولا 1000-2000 کلدار برتگ گو بلے یکروچی مرچی گئے کہ اما رحیم حیات کے آئیے وارگ سر ناز کتا کہ مائیگ من اوراں کہ منی دپ بوکاں ڈال من اوراں کہ پیرینی نارشتے من واسطہ بس کباب گرا دے گڑا چا سیٹ لوگا آئیا اترا کباب اتکا یکنے میں یہ روچتا وہ یکنے میں یہ مرچی گئے کہ سیٹ دوکا کنگا پد آہنی کار بند بھی تو آئیے کماشے وامدار آئیے لوگا اتکا پوامانی گر گئے اترا آہاں رحیم حیات آئیے کماشو آئیے مستر برات باز پریشان کتا وہ آئیے براتانی بہر زمین ہم آیاں وطی قبضہ کت او آیانی لوگ او ہیران دگے سامان درست برتا او ہمیں ہیرانانی دزدگے ساتھ تھا آیاں آئیے پیت ہم آوار جت مزنے گاڑی سوار کتے بازی جنگا آئیے پاد پرشت باری آئیے پاد اچھی جت کتے آئیے مستریں برات ای واقعاتا چی رن یک مردمی کر رہا کارا لگ گئے ہمیں گاڑی کارا باڈرا گاڑی کارا لگت گڑا آئیے یک رندے یک ٹرپیا آئیے گاڑی ایکسیڈنٹ بھی تو آئیے برات موت آئیے برات اناگتے مرگا آئیے مات باز بیمار بھی تو آئیے چمانی روک شتا کسترے برات گوھار پولیو وطی ارجان جتا مرچی یہ ساتھ رحیم حیات لوگ سائے گا نشتا گو وطی محلبیں گوستا یاد کنگی دومی صوبہ مات پتانی نیک دو آئی زورتاں تیو دیں پا دفتر آشد کے صاحبہ یہ ڈگری و ڈاکومنٹس چارتاں گڑائی گوشت کے تو یک سرجمی ڈاکٹری جاگا کار کت کنے منا باز افسوس ہے کہ پیسترہ صاحب تی بازار مردم بیتگاں آیاں ترہ ہچ وڑا نظر تا پرچہ کہ ترہ شپارس و رشوت گون نبتا منا باز افسوس ہے کہ شمع چاگرد تہا وانندے مردمانا اچ عزت نیستے بلے ماں ترہ کارا دارا پرچہ کہ ماں زر نہ لوٹاں بلکہ ماں نامی چیزہ لوٹاں کہ میں ای کسانے کورسر بازارہ اسپیتال تہا شر ڈاکٹر شر نرس بھی آئی روچہ باز گلا آئیہ سیٹ آئیہ صاحب باز نیک دو آئی کت وطی لوگا شو غلط کہ آئیے پشر نوکری زیرک بتا و باندھا آئیے نوکری اولی روچہ صوبہ مالا پادت کو دیں پا اسپیتال شو آئیے وطی ڈیوٹی 8 گھنٹہ اسپیتال والا آئیہ مائی 15,000 کلدار دیگے پابند تھا ہر صوب محلہ وطی کارا شد کو ایمانداری کارا ہاتھ آگو آئیہ وطی وشرو و دوستانہ انداز سببہ کم روچ تہا سرجمی اسپیتال وطی کو اسپیتال آئیے دوستیا کمپوٹر ڈاکٹر رحیم حیات گوشم گوئی کارا آنی زندگی کم میں بدل بھی آئیہ اولی تنکائے تہا 2000 کلدار ادائے نامہ ایرات کو تو ایدگی ذرہ گوتی ماں تو پیتے واسطہ سوگات زور تریگتی لالا کریم زندگ بودتے سکوشا گندے آئی اک ناصر جمع بچکندگی لنٹھانی سا درشان کت پدا آموش بھی کم شربوان تا
नियाई गुद हम कम साप था आयो ती लंगे ब्रात गुहारे लाजा हम कनाइन गाया भले कस्सा नजात के देमा छून दी आमी अस्पताल काराया सैमा पूरा कनगा रन हमें अस्पताल छत्ता आस लग गए तो अस्पताल नादर जाए छत का ఈ వద్ద అయ్యవతి సైవిమాయ తనక ගෙప్තగా ඔවති කාරන් ගිස්සෙන් ගායා වදාර යක මන දුට්ටිය ටීම් බරි කදි පූරා බිත්වා බාਜ਼ਾර රවතොති බ්‍රාත ගොහාර කමාශානි ආතර නෝකේ චම්පල ගොත් ජීරි कि बांधा आइदे भले चुश नबीत अनागत शूरी चिस्बित सरकारी अस्पताल माड़ी कब तो कपनी माड़ी कप के सबब बाज़ डॉक्टरों मरीज बेरान ये मूर्तिगे नानी तहा डॉक्टर रहीम हयातम गोना आइए मरगा रन कस्सा हम आइए लोग ने मगा नचारे तो आइए माजूर कहोल शुद्ध तोन्ना कुश्ता यकने मगे मर्दमा आइदे वशी मनाए उदोमी ने मगा आ शुद्ध तोन्ना जाता दोमी रूचा न्यूज़ हेडलाइंस तहा आइए कहोल मर्दमानी मर के हाल पीसरा न्यूज़ वाला कुछ गायता के और सर बाजार या कसान को लोग ये तहा चार मर्द में लाश 10 कप्ता चिक्कुतान कनगा चिरन अमी गप देमात का क्या कोरोना वायरस अकुस्तगा भले इचा अगर तहा कस सरपद नदी के शुद्ध च कोरोना वायरस मस्तरे वायरस भले मर्द मनी वास्ता ज़्यादा ध्यान नदियाँ परचा के ये को गरीब अंगिरी हमें वास्ता चुड़े ऐसो पेज मास्क उदग चीज़ हिच लिस्ट परचा